أملاح بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ودبيات كيو تزاربو أبزن دحروت معلفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علاتو أبناي لاتين قداسي زنباب نبابات قال أملاخ قداماي نباب كاب قداماي ملخت بيتروس مراف 4 كاب فقد شوعاتك ساعة فقد 10 3 ناي كل نجر موداتا قريبو يو سلازي صليكم من تتكلو جزارو سوم زغوتون طنقوقاتن كنو فقري بزو حاتيات تخدنيامو قدم كلو نحاد حدكم بمن لبي تفاقرو بزي معزمزام تقبلتي غاشا كنو نايت بزوح زعينوتو صقا أملاخ أمونات هاقرقلتي بمخان نفس وكفكم كان تستقبلكم ووهبت صقا غيركم نحاد حدكم أقلقلو اتي سبخ قال أملاخ يسبخ اتزقلقل بتا أملاخ زهابو حيلي يقلقل ازخا أملاخ بيسوس كريستوس بخلو نقر ما انت كمسجان ايو كبرن سلطان نزل عالم نو يخنو أمين عطن فقراتي كم كحاوي زبلع فتنا كرخبكم كله حدا حدش نجر كم زبصحكم غيركم ايتغورم رمو نسو بجرما كغلص كله ازيوه كبلكم يمو ابسقاي كريستوس كتكافلو كلكم تحقسو كالاي نباب كم مزمور داويت مزمور 96 فقدي حدك سافقدي 13 نغزابير حدش مزمور زمرو أمدري تنبرو كلكم نغزابير زمرو نغزابير زمرو أمسجنو معاتي نسو كم زد حننا أبسرو كبرو أما أكل أحزاب نغرو تأمراتو أما أكل كلهم هزبتات أزنتو غزابير عبيو بزوح مسجانا خاء زقبويو كاب كلهم أمالختي زخبريو كلهم أمالختي أحزاب كونتيوم غزابير جنا سميات غبري ግርማን ክብርን ይኸቦ መቅደሱ ኸዓ ብሓይልን ብጽባቕን ምሉእ እዩ ህዝቢ ዓለም ኩልኻትኩም ንእግዚአብሔር ኣመስግንዎ ክብርን ሓይልን ናቱ እዩ እሞ ንእግዚአብሔር ኣመስግንዎ ነቲ ክቡር ስም እግዚአብሔር ኣመስግንዎ መስዋዕቲ ሒዝኩም ናብ ቤት መቅደሱ እተው እቲ ቅዱስ ዝኾነ እግዚአብሔር ክግለጽ ከሎ ስገድሉ ኣብ ዓለም ዘለኹም ኩልኻትኩም ኣብ ቅድሚኡ አንቀጥቅጡ ንህዛብ እግዚአብሔር ንጉስ እዩ نعلم أبصنع سلسرتا أكتنا وصنيا نهزبتات كعاب قنعنا كفردهم يويلكم نجروهم سمياتي تحقسو مدرون باهي بلا بحرن أبا أزلون الليبل مرورن أوزلو كلون باهي بلهم كلاتهم أوام دور أبقد مكزابيهر إلل كبليوم كما يكزابيهر نعلم كفرد كمسيو نهزب عالم بفتحن بقنعنان كفردهم يو سالساي نباب كونجل ماركوس معراف 11 كفض 11 كسافقدي 26 ኢየሱስ ኣብ ኢየሩሳሌም ምስ በጽሐ ናብ ቤት መቕደስ ኣተወ ኣብ ዝርያው ግልጽ እናበለ ንኹሉ ምስ ረኣየ መሲዩ ነበረ እሞ ምስቶም 12 ናብ ቢታንያ ኸደ ንጽባሒቱ ካብ ቢታንያ ክወፁ ከለዉ ኢየሱስ ጠመየ ብርሑቕ ድማ ቆጻል በለስ ረኣየ ምናልባሽ ፍሬ እንተረኸበላ ክርኢ ናብኣ ኸደ ኣብኣ ምስ በጽሐ ኸዓ ግዜ በለስ ስለ ዘይነበረ ብዘይካ ቆጽሊ ገለ እኳ ኣይረኸበላን ኢየሱስ ደጊም ካባኺ ሓደ እኳ ንዘለዓለም ፍሬ ኣይበላዕ በላ ደቂ መዛሙርቲ ኸዓ ነዚ ሰምዕዎ ናብ ኢየሩሳሌም መፁ ናብ ቤት መቕደስ ኣትዩ ኸዓ ነቶም ኣብታ ቤት መቕደስ ኮይኖም ዝሸጡን ዝሸያጡን ዝነበሩ ክሰጎም ጀመረ ሰደቃ መሽረፍትን መንበር ሸየጥቲ ርግብን ከዓ ገልበጠ ሓደ እኳ ኣቕሓ ፀይሩ በታ ቤት መቕደስ ከይሓልፍ ከዓ ከልከለ ቤተይ ንኩሎም ኣሕዛብ ቤት ጸሎት ክስመ እዩ ዝብል ጽሑፍ ዶ የልቦን ይበሎም ንስኻትኩም ግና በዓቲ ጓሓላልት ግብርክምዎ ኢሉ ከዓ መሃሮም ሊቃነ ካህናትን መምሃራን ሕግን ሰሚዖም
ከመይ ገይሮም ከም ዝቀትልዎ ይደልዩ ነበሩ እንተኾነ ብዘሎት ህዝቢ ብትምህርቱ ይድነቕ ስለ ዝነበረ ፈርህዎ ምስ መስየ ድማ ካብታ ከተማ ወፀ ንጉሆ ክሓልፉ ከለዉ ነታ በለስ ካብ ሱራ ነቂፃ ረኣይዋ ጴጥሮስ ድማ ዘከረ እሞ መምህር ናታ ዝረገምካያ በለስ ነቂፃ በሎ ኢየሱስ ከዓ ከምዚ ኢሉ መለሰሎም በአምላኽ እመኑ እቲ ብልቡ ከይተጠራጠረ እቲ ዝልምኖ ከም ዝፍጸም ዝኣምን ኩሉ ነዚ እምባዚ ካብዚ ተላዒልካ ናብቲ ባሕሪ ትወርወር እንተበሎ ንኡ ከም ዝኾነሉ ብሓቂ ብሓቂ እብለኩም ኣለኹ ስለዚ እቲ ጽልይዎን እቲ ልምንዎን ዘበለ ከም ዝተቐበልኩምዎ እመኑ እሞ ክኾነልኩም እዩ እብለኩም ኣለኹ ደው ኢልኩም ክትጽልዩ ከለኹም ከዓ ሰማዮ ኣቦኹም በደልኩም ምእንቲ ክሓደልኩም ንብጻይኩም ዝሓዝኩምሉ በደል እንተሎ ሕደግሉ ንስኻትኩም እንተዘይሓደግኩምሉ ግና እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ድማ በደልኩም ኣይክሓደልኩምን እዩ እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን